أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله. صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أجمعين. آمين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز مېھمانلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سىرەسى ھەققىدە پروگراممىمىزنى داۋام قىلدۇرىمىز. ئۆتكەنكى پروگراممىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نازىل بولۇشتىن بۇرۇنقى ھادىسىلەر، ۋەقەلەر توغرىسىدا سۆزلەپ ئۆتكەن. پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى، كېلىشتىن ئىلگىرى، ۋەھىي كېلىشتىن ئىلگىرى ۋەھىينىڭ خۇش خەۋەرلىرى، ۋەھىيغا ئىشارە قىلىدىغان ۋەقەلەر يۈز بەرگەنلىكى ۋە بۇ ۋەقەلەر ھەققىدە بىز ئۆتكەن ھەپتىدە ۋە ياكى ئۆتكەن پروگراممىمىزدا بۇنى دەپ ئۆتكەنتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 40 ياشىغا يېقىنلاشقان ۋاقتىدا، يەنى 37، 38 ياشلىرىدىن ئېتىبارەن، شۇنىڭدىن باشلاپ ھىرا تېغىغا بېرىپ، شۇ يەردە ئېتىكاپ قىلىدىغان، شۇ يەردە ئولتۇرۇپ كېلىدىغان بولۇپ قالغانتى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەقنى ئىزدىگەن، ھەقنى تەلەپ قىلىدىغان بىر زات ئىدى. بىز بۇرۇنقى پروگراممىلىرىمىزدا مەككىنىڭ ھاياتى قانداق ئىكەنلىكى ۋە شۇ زاماندا مەككىلام ئەمەس، پۈتۈن دۇنيادىكى ھايات قانداق بىر ھايات ئىكەنلىكى ھەققىدە بىز بىر قانچىلىغان پروگراممىلىرىمىزدا سۆزلەپ، بايان قىلىپ ئۆتتۇق. دېمەك، پۈتۈن دۇنيا قاراڭغۇلۇققا چۆمگەن، پۈتۈن دۇنيادا ئەخلاقسىزلىق يامرىغان، قالاقلىق ئەۋج ئالغان بىر زامان ئىدى. بۇ قاراڭغۇ زاماننى، بۇ قاراڭغۇ دۇنيانى يورۇتىدىغان بىر زاتقا ئېھتىياجى بارتتى دۇنيانىڭكى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارنى، ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەم، بىز ئىنسان ئوغلىنى ئۇلۇغ قىلدۇق دېگەن ۋەدىسىگە ئاساسەن، ئىنسانلارنىڭ بۇ قاراڭغۇ دۇنياسىنى ئىنسانلارغا تاشلاپ قويۇشى، ئەلبەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ۋەدىسىگە خىلاپ بولۇپ قالاتتى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ قاراڭغۇ دۇنيانى يورۇتۇش ئۈچۈن مۇھەققەق بىر پەيغەمبەرنىڭ، بىر يورۇتقۇچىنىڭ ئەۋەتىشى، بىر پەيغەمبەرنى، بىر يورۇتقۇچىنى ئەۋەتىشى لازىم ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 40 ياشىغا يېقىنلاشقان ۋاقتىدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى كائىناتلىرى ھەققىدە، ئۆزى ياشاۋاتقان جەمئىيەتلەر ھەققىدە، جەمئىيەت ھەققىدە، بولۇۋاتقان بۇ قالاق ئىشلار ھەققىدە، قىلىنىۋاتقان بۇ خۇراپىي ئېتىقادلار، خۇراپىي پائالىيەتلەر ھەققىدە پىكىر يۈرگۈزىدىغان بولۇپ قالغانتى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن ۋە كەبىنىڭ ئەتراپىدىكى بۇ ئىشلاردىن يىراق، ئىنسانلاردىن يىراق بىر جايدا، خالىي ماكاندا، ساپ ھاۋادا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كائىناتلىرىنى ئويلاشقا، پىكىر تەدەببۇرغا ئۆزىنى بەرگەن ئىدى. بەزى ۋاقىتلاردا خەدىچە ئانىمىزنىڭكى يېنىغا كېلىپ شۇ يەردە تۇرغان بولسىمۇ، لېكىن كۆپىنچە ۋاقىتلاردا شۇ غار ھىراقا ۋە ئۇنىڭ ئەتراپلىرىدا ياشايدىغان بولۇپ قالغان. نېمە ئۈچۈن دېسە، بىز باشتا دېگىنىمىزدەك، شۇ كەبە، مەككە ۋە مەككىنىڭ ئەتراپىدىكى بۇ قالاق جەمئىيەتتىن ئۆزى ناھايىتى قاتتىق سىقىلاتتى. جېنى سىقىلاتتى. مۇشۇنداقمۇ بىر جەمئىيەت بولامدۇ دەيدىغان بىر ئىدىيەسى بارتى كۆڭلىدە. يەنە مۇشۇنداق بىر كائىنات بولغان ئىكەن، بۇ كائىناتنىڭ ئەلۋەتتە مۇھەققەق بىر ياراتقۇچىسى بولۇشى لازىم دېگەن ئېتىقادلىرى، پىكىرلىرى بارتى. شۇ پىكىرلەر ھەققىدە غارى ھىرادا ئويلىنىش ئېلىپ باراتتى. بىز قارايدىغان بولساق، غارى ھىرا، يەنى 3-4 مېتىر كەلمەيدىغان شۇنداق كىچىك بىر ماكان. ۋە بۇ ماكاننىڭكى، يەنى تاغنىڭ ئەڭ چوققىسىدا كىچىككىنە بىر ماكان، ئۈستىنى بىر تاش ئېتىۋالغان، غار دېمۇ دېگىلى بولمايدىغان بىر ماكان بۇ. غار دېگەننىڭ بىز بىلىدىغان غارلار ناھايىتى چوڭ، ئىچىگە نۇرغۇنلىغان ئادەم سىغىدىغان مۇنداق غارلارمۇ بار. ئەمما بۇ غار دېگىنىمىز ناھايىتى ئۈستىنى شۇنداق بىر تاش ئېتىۋالغاندەكلا بىر ماكان، كىچىك بىر ماكان. شۇنداق بىر يەردە. بۇ يەرگە ئىنسان، جىن، ھېچ نېمە كېلەلمەيدىغان بىر ماكاندا. بىز بۇ يەرگە چىققان ۋاقتىمىزدا ناھايىتى قىيىنچىلىقلار بىلەن چىقتۇق. يەنى ئۇ يەرگە چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەرگە ھەر كۈنى قانداق چىقىپ بولاپتۇلا دېگەن ئويغا چۈشتۇق. يەنى بۇ ماكان، غار ھىرا دېگەن بۇ ماكاننىڭكى ئاغزى ئۇدۇللا كەبىگە قارايدۇ. بارغانلار بەلكىدە بۇنى كۆرگەن بولۇشى مۇمكىن. كەبىگە قارايدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ غار ھىرادا ئولتۇرۇپ، كەبىنى كۆزىتەتتى. ھازىرمۇ شۇ غار ھىراغا قارايدىغان بولسا، كەبىنىڭكى چىراغلىرى كۆرۈنىدۇ. ھازىر ئۇ يەرلەرگە نۇرغۇنلىغان ئېگىز بىنالارنى سېلىنىپ، شەھەر ئۆزگىرىپ، باشقىچە بولاپ، ئۇ كەبە كۆرەلمەيدىغان ھالەتكە يېتىپ قالغان بولسىمۇ، لېكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا ئەتراپىدا ئۇنداق ئېگىز بىنالار بولمىغان، بىر قانچىلا ئۆي قىلغان ئۆيلەردىن ئىبارەت بىر ماكان بولغانلىقى ئۈچۈن كەبە شۇنداق ئوچۇقلا ئاشكارا تۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەرگە چىقىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى كائىناتلىرى ھەققىدە پىكىر تەدەببۇر قىلاتتى. بۇ بىزنى نېمىگە ئاپىرىدۇ دېسە، بىز مۇسۇلمانلارغا شۇنى ئۆگىتىدۇكى، بىز مۇسۇلمانلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ھاياتىدىن ئۆگىنىپ، ئەتراپىمىزدىكى كائىناتلار ھەققىدە پىكىر تەدەببۇر قىلىشىمىز، بۇلارنى تەتقىق قىلىشىمىز، بۇلارنىڭ ئىچىدىكى ھېكمەتلەرنى ئۆگىنىشىمىزنىڭ لازىملىقىنى، بۇنى كۆرسىتىدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت دېگەن ئوخشىغان. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها دېگەنگە ئوخشىغان. ئە دېگەن. ألم يروا كم أهلكنا من قبلهم من القرون. يەنى ئەلەم، ئە دېگەن سۆز بىلەن باشلىغان بۇ ئايەتلەرنىڭ ھەممىسى ئاساس قىلىپ ئېيتقان ۋاقتىدا ئىنسانلارنى پىكىر تەدەببۇر قىلىشقا، ئويلاشقا، باشقا ئۇممەتلەرنىڭكى ئەھۋاللىرىنى چۈشىنىشكە، جەمئىيەتنى چۈشىنىشكە ۋە كائىناتنىڭ ھېكمەتلىرىنى بىلىشكە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلاھىي قۇدرىتى، ئەزىمى شەئنىنى بىلىشكە دەۋەت قىلىدۇ بۇ ئايەتلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ ھاياتىمۇ بىز مۇسۇلمانلارنى ھەقىقەتنى ئىزدەيدىغان بولساق، ھەقنى تەلەپ قىلىدىغان بولساق، بىز مۇشۇنداق پىكىر تەدەببۇرلاردا بولۇشىمىزنىڭ لازىم ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ غارى ھىرادا ئىبادەت قىلىۋاتقان ۋاقتىدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ۋەھىي نازىل قىلدى. بۇ ۋەھىينىڭ نازىل بولغانلىقى ۋە ۋەھىينىڭكى نازىل بولۇش شەكلى ھەققىدە بىز پىكىر قىلىشتىن بۇرۇن، نېمە ئۈچۈن بۇ ۋەھىي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تا 40 ياشقا بارغانغا قەدەر نېمانداق كېچىكىپ قالدى دېگەن بىر سوئال ھەققىدە توختىلىشىمىز لازىم. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كىچىكىدىنلا پەيغەمبەرلىك بېرىشى، ۋەھىي نازىل قىلىشى مۇمكىن. ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قولىدىن كېلىدىغان نەرسە. ۋە ياكى ياش ۋاقتىدا، 20 ياشلاردا، 25 ياشلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نازىل قىلغان بولسا بولاتتى. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ زامانلاردا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نازىل قىلمىدى. تا 40 ياشقا كەلگەن ۋاقتىدا ئۇندىن كېيىن نازىل قىلدى. چۈنكى بۇ يەردە بىر ھېكمەت بار. ھېكمىتى ئىلاھىي، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ 40 ياشقا كىرگەندىن كېيىن ۋەھىي نازىل قىلىشنى تەلەپ قىلىدۇ. بىرىنچىسى، بۇ ھېكمىتى ئىلاھىينىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدە ياشاپ، جەمئىيەتتە ياشاپ، ئالدى بىلەن جەمئىيەتتىكى ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىنى بىلىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شەخسىيىتىنى تونۇشى ۋە شۇنىڭغا قارىتا باھا بېرىلگەن بولۇشى لازىم. ئەگەر ۋەھىي بۇرۇن نازىل قىلغان بولسا، ئىنسانلارنىڭ بۇ پەيغەمبەر ھەققىدە، بۇ كىشى ھەققىدە بىر ھۆكمى بولمىغان بولاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا 40 ياشقا كەلگەن ۋاقىتتا ۋەھىينىڭ نازىل بولۇشى، چۈنكى مەككەدىكى ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر شەخسىيەت تونۇغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر نام بەرگەن. بىز بۇرۇنقى پروگراممىلىرىمىزدا دەپ ئۆتتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇھەممەدۇل ئەمىن، تا مەككە كەبىنى بىنا قىلغان ۋاقتىدا، ھەجرىل ئەسۋەدنى قويۇشقا ئىختىلاپلاشقان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىرگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېلىشى بىلەنلا، ھە، مۇھەممەدۇل ئەمىن كەلدى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇنداق ئەمىن ئادەم، ھەممە ئادەم ئىشەنچ قىلىدىغان، ھەممە ئادەم كۆڭۈل بېغىشلىق، كۆڭلىنى بېرىدىغان، ھەممە ئادەم ئۇنىڭغا مال-مۈلۈكلىرىنى ئۇنىڭغا ئامانەت قويالايدىغان، ئىچكى گەپ، ئىچكى مەخپىيەتلىرىنى دېيەلەيدىغان مانداق بىر ئادەمتى. ئامانەتكە خىيانەت قىلمايدىغان، يالغان سۆزلىمەيدىغان مانداق بىر ئادەمتى دەپ تونۇپ بولغان. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلار پەيغەمبەرنى ۋەھىي نازىل بولۇشتىن بۇرۇن ئۆزلىرىنىڭ ئىچىدە تونۇسۇن، ئۇندىن كېيىن پەيغەمبەرلىكنى ۋەھىي نازىل قىلاي دېگەن ھېكمەت بىلەن بۇنى قىلغان. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانلارغا دەيدۇ، سىلەرنىڭ ئىچىڭلاردىن پەيغەمبەرنى سىلەرنىڭ ئىچىڭلاردىن ئەۋەتسەك، بۇنىڭغىمۇ ئىنكار قىلامسىلەر دەيدۇ. قۇرئاننىڭ بىر قانچىلىغان ئايەتلىرىدە. وَإِذْ أَرْسَلْنَا إِلَيْكُمْ رَسُولًا مِنْ أَنْفُسِكُمْ. مِنْ أَنْفُسِكُمْ. ئۆزۈڭلارنىڭ ئىچىدىن پەيغەمبەر ئەۋەتسەك، ئاشۇنىڭغىمۇ ئىنكار قىلامسىلەر؟ نېمە ئۈچۈن سىلەر ئىمان كەلتۈرمەيسىلەر؟ بۇ ئىنساننىڭ شەخسىيىتىنى تونۇيسىلەرغۇ؟ بۇ ئىنساننىڭ ھاياتىنى بىلىسىلەرغۇ؟ بۇ ئىنسان يالغان ئېيتىدىغان ئادەم ئەمەس، ساختا ئادەم ئەمەس، ئادەم ئالدايدىغان ئادەم ئەمەسقۇ، دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ۋەھىينى 40 يىلدىن كېيىن نازىل قىلغانلىقىنىڭ ھېكمىتى بۇ يەرلەردىن ئاشكارا بولىدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نازىل بولۇشتىن بۇرۇن، يەنى 40 يېشىدا نازىل بولۇشنىڭ يەنە بىر ھېكمىتى باركى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋەھىيدىن ئىبارەت بۇ ئېغىر بىر ۋەزىپىنى، ئېغىر مەسئۇلىيەتنى، چوڭ مەسئۇلىيەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يۈكلەشتىن بۇرۇن، ئارتىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى يېتىلدۈرۈشنى خالىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇكەممەل بىر ئىنسان بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ۋەھىي نازىل قىلىشنى ئىرادە قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. قارايدىغان بولساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پۈتۈن ھاياتى 63 يىل. پەيغەمبەرلىك قىلغان زامانى، پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئۆتىگەن زامانى 23 يىل. يەنى ئىنساننىڭ ھاياتىنىڭ ئۈچتە بىرىنى، بىرى دەۋەت بىلەن، ئىككىسى بولسا تەربىيە بىلەن ئۆتەيلىك. ئىنسانلارنىڭ ئىچىدە شۇنداق بىر گەپ بار. ئىنسان قىرىقىغا كەتكەن ۋاقتىدا ئان ئادەم بولىدۇ دەيدىغان گەپ. يەنە يېقىنقى زامانلاردا شۇنداق بىر گەپلەر ئوتتۇرىغا چىقىرىلغان. 40 ياشىغا كەپ بولغۇچىلىككە پۇل تاپمىغان ئادەم 40 ياشىدىن كېيىنمۇ تاپالمايدۇ دەيدىغان گەپلەر چىقىرىلغان ھازىرقى ماددىيات زامانىمىزدا. دېمەك، 40 ياش ئىنساننىڭ مۇكەممەل بولىدىغان، ئىنساننىڭ تولۇق يېشىغا يېتىدىغان بىر زامان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى 40 ياشىغا قەدەر تەربىيەلىدى. جەمئىيەت ھاياتىنى كۆردى. جەمئىيەتتىكى قالاقلىقلارنى كۆردى. بۇزۇقچىلىقلارنى كۆردى. نۇرغۇنلىغان جاپا مۇشەققەتلەرنى كۆردى. يېتىم قالدى. يالغۇز ياشىدى. مۇشۇنداق ھاياتلارنى كۆرۈپ، بۇلارغا ھەممىسىگە سەۋر قىلىپ، بۇ جەمئىيەت ئۈچۈن بىر ئىش قىلىش كېرەككەن. بۇ ئىنسانلار ئۈچۈن ئىسلاھات ۋەزىپىسى، ئىسلاھات ئېلىپ بېرىش كېرەككەن. بۇ ئىنسانلار قالاق ھايات ياشايدىكەن دېگەن ئىدىيەگە كەپ بولغان قەدەر 40 يىل ئۆتتى. مانا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزگە نېمە ئۈچۈن 40 يىلدىن كېيىن ۋەھىي نازىل قىلغانلىقىنىڭ ھېكمىتىنى بىزگە بۇ شەكىلدە كۆرسىتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بىز بۇنىڭدىن نېمە چىقىرىمىز؟ بىزگە نېمە ئالاقىدار، ئالاقىسى بار بۇ مەسىلىنىڭ دېسە، بىزگە ئالاقىسى بار. بىز ئىنسانلار ناھايىتى ئالدىراقسانلىق ئىنسانلار. ھەممە ئىشنى ئالدىراپ، پالاقشىپ ئىش قىلىمىز. نەتىجىنى تېز بولسا بولاتتى. تېزلا نەتىجە چىقسا دەيمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالدىرىمايدۇ. 20 يىل ئۆتسۇن، 30 يىل ئۆتسۇن، 40 يىل ئۆتسۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئالدىرىمايدۇ. بىز بولساق ئالدىرايمىز. قىلغان ئىشىمىزنى شۇنداق يوغانلا بىلىپ، ئۇنىڭ نەتىجىسىنى قىسقا مۇددەتتە ئېلىشنى خالايمىز ۋە شۇنىڭ ئۈچۈن پالاقشىپ ئىش قىلىمىز. ھالبۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ھاياتىدىن بىز دەرس چىقىرىپ، قىلغان ئىشلىرىمىزدا ئالدىرىماستىن، ئويلىنىپ، پىكىر قىلىپ، زەرىرىنى، پايدىسىنى ئۆلچەپ ئىش قىلىشىمىز كېرەك. بۇ بىر. ئىككىنچىسى، ھەر قانداق بىر ھەرىكەت، ھەر قانداق بىر ئىشنى قىلىشتىن بۇرۇن، ئۇ ئىشنى قىلىدىغان ئادەم شۇ ئىشقا لايىق ھالەتتە بولغان قەدەر ئۇ ئىنساننى يېتىلدۈرۈشىمىز كېرەك. ئۇ ئىنسانغا تەربىيە بېرىشىمىز كېرەك. مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نازىل قىلىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تەربىيەلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى يېتىلدۈردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق ۋەھىيدىن ئىبارەت، شۇنداق قاتتىق، ئېغىر ۋەزىپە، چوڭ مەسئۇلىيەتنى ئارتىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۇنىڭغا تەييارلىدى. ئەمما بىز ئىنسانلىرىمىزنى تەربىيەلىمەستىن، ئۆزىمىزنىڭ ئىنسانلارغا كۆڭۈل چۈشمەستىن، ئۇلارغا مەسئۇلىيەت ئارتىشتىن بۇرۇن ئۇلارغا مەسئۇلىيەتكە لايىق ھالەتتە كەلتۈرۈشكە كۆڭۈل چۈشمەستىن، بىز ئىشنى قىلىۋېرىمىز. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەڭ چوڭ ئىستراتېگىيە مۇتەخەسسىس ئىدى. ئەڭ كاتتا تەربىيەچى ئىدى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋەھىي نازىل قىلىشتىن بۇرۇن، بۇ ۋەزىپىنى ئارتىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تەربىيە قىلدى. شۇنىڭغا يېتىلدۈردى. يەنە بىر ھېكمەت، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگەر بۇرۇن نازىل بولغان بولسىدى ۋەھىي، ياش ۋاقتىدا نازىل بولغان بولسىدى، ئىنسانلار ياش ۋاقتىدا، بولۇپمۇ بالاغەتكە يەتكەن ۋە يېتىپ بولغان زامانلاردىكى ھاياتى بىلەن 40 ياشقا كىرگەن ۋاقىتتىكى ھاياتى بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇنداق كىچىك ۋاقتىدا ياكى ياش ۋاقتىدا ۋەھىي نازىل قىلغان بولسىدى، مەككىنىڭ مۇشرىكلىرى، ھە، بۇ ھازىر بۇنداق دېگەن بىلەن 40 ياشقا كىرسۇن، ئادەم بولسۇن، ئۇندىن كېيىن ئۇنى كۆرەيلى دەيدىغان مۇنداق ھالەت بولۇشى مۇمكىن. ئادەم بولاپ بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 40 ياشقا كىرىپ بولغاندىن كېيىن. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا 40 ياشنى توختاپ تۇرۇپ، ئۇندىن كېيىن ۋەھىي نازىل قىلدى. ۋەھىي. ۋەھىي دەيدىكەنمىز. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىنسانىيەتكە بەرگەن ئەڭ چوڭ نېمىتى. ئەمما ئىنسانلار بۇ ۋەھىينى تونۇمايۋاتىدۇ. ئىنسانلار ۋەھىينىڭ قەدرىنى بىلمەيۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نازىل بولغان ۋاقتىدىمۇ مەككىنىڭ مۇشرىكلىرى ۋەھىينىڭ قەدرىنى بىلمىگەن، ۋەھىينىڭ ئىززىتىنى قىلمىغان، بەلكىدە ۋەھىيگە قارشى چىققان. ئەگەردە بىلسەيدى ئىنسانلار بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىنسانىيەتكە بەرگەن ئەڭ چوڭ نېمىتى ئىكەنلىكىنى بىلسەيدى، ئىنسانلار بۇ شەكىلدە مۇئامىلە قىلمىغان بولاتتى. ئەمما ئىنسانلار ۋەھىينى تونۇمىدى. كۈنىمىزدىمۇ تونۇماقلىق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرى ۋەھىي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرى ئالدىمىزدا تۇرۇپتۇ. بىز مۇسۇلمانلار بولۇشىمىز سۈپىتىمىز بىلەن بۇ ۋەھىينىڭ قەدرىنى بىلدۇقمۇ؟ ياق. گويا بىر نورمال بىر ئىنساننىڭ، ئىنسان قىلغان سۆزدەكلا ئۆتەپ كېتىمىز. مىسالغا ئالايلى. سىز نورمال بىر پۇقرا، نورمال بىر ۋەتەنداش. سىزگە پادىشاھدىن بىر خەت، بىر ئەلچى كەلدى. بۇ ئەلچى سىزگە بىر خەت سۇنسا، بۇ خەتنىڭ ئىچىدە دېسىكى، ئەي ۋەتەندىشىم، ساڭا مۇنداق، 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 مۇنداق ئىشلار، خىزمەتلەرنى قىلىمەن مەن ساڭا. مۇنداق، مۇنداق، مۇنداق ئىشلارنى قىلىپ سالمىغىن ھە. مەن سەن مۇشۇنداق قىلساڭ، سەن ماڭا ئەڭ يېقىن ئىنسان بولىسەن، بۇ ئىنسان، دەپ بىر خەت كەلسە. ئىنسانلار بۇ خەتنى ئالغاندىن كېيىن قايسى ھالەتكە كېلىدۇ؟ ئىنسانلار بۇ ئەكەلگەن ئەلچى ۋە ئەكەلگەن خەتنى كۆكسىگە تېڭىپ، تا ئۆلگەن قەدەر بۇنى ساقلايدۇ. ئەمما يەتتە قات ئاسماندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەھىيى نازىل بولسا، پەرىشتىلەرنىڭ ئەڭ كاتتىسى بولغان جىبرىئىل ئارقىلىق ۋەھىي نازىل بولسا، ئىنسانلار بۇ ۋەھىينىڭ قەدرىنى بىلمەيدۇ. ۋەھىينىڭ قەدرىنى بىلمىگەنلىك، ئاللاھنىڭ نېمىتىنى بىلمىگەنلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام غارى ھىرادا تۇرۇۋاتاتتى. شۇ يەردە پىكىر تەدەببۇر قىلىۋاتاتتى. ئۇشتۇمتۇتلا بىر ئادەم پەيدا بولۇپ قالدى. ئۇشتۇمتۇت. تۇيۇقسىزلا. بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا لاپپىدەك چۈشۈپ قالدى. چۈشۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا «ئىقرا» دېدى. «ئوقۇ» دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «ما أنا بقارئ». مەن ئوقۇيالمايمەن دېدى. يەنە جىبرىل «ئىقرا» دېدى. بۇ ئادەم «ئىقرا» دېدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «مەن ئوقۇشنى بىلمەيمەنغۇ، ئوقۇيالمايمەن» دېدى. يەنە بۇ ئادەم «ئىقرا» دېدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام «ئوقۇيالمايمەن» دېدى. ئاخىرىدا بۇ ئادەم «اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم» دېگەن بۇ ئايەتنى، يەنى بۇ ئۈچ ئايەتنى ئوقۇدى. بۇنىڭدىن بۇرۇن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئادەم «ئىقرا» دېگەندىن كېيىن، «ئوقۇ» دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «ئوقۇشنى بىلمەيمەن، مەن ئوقۇيالمايمەن» دېدى. يەنە ئىككىنچى قېتىم يەنە ئوخشاش شەكىلدە تەكرارلىدى. ئۈچىنچى قېتىمدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇنداق بىر قوينىغا ئېلىپلا بىر سىقتى ۋە قويۇپ بەردى. قويۇپ بېرىپ بولاپ، ئۇندىن كېيىن «اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم» دېگەن بۇ ئايەتنى ئوقۇدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئۇنىڭدىن كېيىن ئوقۇدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئايەتلەرنى دىلىغا سالدى. ئەجەبەن. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە بۇ ئادەم ناتونۇش بىر ئادەم، ئۇشتۇمتۇتلا، تۇيۇقسىزلا پەيدا بولاپ قالغان بىر ئادەم كەپلاكىندا «ئوقۇ» دېسە، «مەن ئوقۇشنى بىلمەيمەنغۇ، مەن ئوقۇيالمايمەن» دەپ جاۋاب بېرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ كىشىگە، «ھە، نېمىشقا ئوقۇيتتىم مەن سېنى؟ سەن كىم ھە؟ سەن كىم؟ مەن ئوقۇ دەيسەنغۇ» دېگەن ما شەكىلدە جاۋاب بېرەلىشى مۇمكىن-دە. چۈنكى ناتونۇش بىر ئادەم كېلىپلاكىن «ئوقۇ» دەيدىغان بىر ئادەم. كۈنىمىزدىكى ئىنسانلارغا شۇنداق بىر ئادەم كەلسىكى، ناتونۇش، ھېچنېمىسى ئۇقۇلمايدىغان ئادەم ئۇشتۇمتۇتلا، تۇيۇقسىزلا ئالدىڭغا پەيدا بولاپ قېلىپ، «ئوقۇ» دېسە، سىز نېمە ھالەتتە بولاپ قالىسىز؟ بىرىنچىسى، سىزنىڭ تىلىڭىز گەپكە بارمايدۇ. بەلكىدە قورقۇنچىدىن ھوشىڭىزدىن كېتىشىڭىز مۇمكىن. ئۈچىنچىسى، سىزنىڭ تەربىيەڭىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئوخشاش، «مەن ئوقۇشنى بىلمەيمەنغۇ» دېيىشكە ئاپارمايدۇ. «ۋە سەن كىمسەن؟ نېمە ئوقۇيتتىڭ؟» دېيىشىڭىز مۇمكىن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بار شەكىلدە مۇئامىلە قىلمىدى. «مەن ئوقۇشنى بىلمەيمەن. مەن ساۋاتسىز ئادەم» دېدى. يەنى ئۆزىنىڭ ھالى قۇدرىتىنى ئاڭلىتىشقا تىرىشتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تا كىچىكىدىن بېرى ئىنسانلارغا ھۆرمەت قىلىدىغان، ئىنسانلارغا قاتتىق مۇئامىلە قىلمايدىغان، ئىنسانلارنىڭ سوئاللىرىغا توغرا جاۋاب بېرىدىغان، ئېسىل جاۋاب بېرىدىغان ئىنسانتى. مۇشۇنداق ناتونۇش ئادەم كېلىپ «سەن ئوقۇ» دېسىمۇ، ئۇنىڭغا قاتتىق جاۋاب بەرمەستىن، ئۇنىڭغا يۇمشاق شەكىلدە ئۆزىنىڭ شەخسىيىتىنى، يەنى ئوقۇيالمايدىغانلىقىنى ئىزھار قىلىشقا تىرىشتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. يەنى بۇ ۋەھىيدىنمۇ يەنە بىز ئىنسانلار دەرس چىقىرىشىمىز كېرەككى، مەيلى ئىنسان كاپىر بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى تونۇش بولسۇن، مەيلى ناتونۇش بولسۇن، ھەممىسىگە ئىللىق مۇئامىلە قىلىشىمىز لازىم ئىكەنلىكىنى، چىرايلىق مۇئامىلە قىلىشىمىز لازىم ئىكەنلىكىنى، ئىنسانىيەتچە مۇئامىلە قىلىشىمىز لازىم ئىكەنلىكىنى بۇ يەردىن كۆرىمىز. ئىنسانچە مۇئامىلە قىلىش. بۇ يەردە كاپىرغا چىرايلىق مۇئامىلە قىلىش دېگەن گەپنى دېدۇق. بەزى قېرىنداشلىرىمىز، ئۇ قۇرئانى كەرىمدە «ئەشىددائۇ ئەلەل كۇففارى، رۇھەمائۇ بەينەھۇم» دېگەن ئايەت تۇرسا، سەن نېمە دەيسەن دېيىشى مۇمكىن. «ئەشىددائۇ ئەلەل كۇففارى فىل ھەرب.» ساۋاش، ئۇرۇش زامانىدا، جەڭ مەيدانىدا، مۇجادىلە، كۈرەش مەيدانىدا، ھەقنى ئېلان قىلىش مەيدانىدا، باتىلغا قارشى تۇرۇش مەيدانىدا مۇسۇلمانلار كاپىرلارغا قارشى قاتتىق. نورمال ھاياتتا ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نورمال ھاياتتا كاپىرلار بىلەن، مۇشرىكلار بىلەن، يەھۇدىيلار بىلەن، خىرىستىيانلار بىلەن، پاسىقلار بىلەن، مۆمىنلەر بىلەن، مۇسۇلمانلار بىلەن، ھەممىسى بىلەن ئوخشاش شەكىلدە مۇئامىلە قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قالقىنى بىر يەھۇدىينىڭ قولىدا قالغان. نېمە ئۈچۈن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ يەھۇدىيدىن قەرز ئالغان. قەرزگە قارشىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى قالقىنىنى ئۇ يەھۇدىينىڭ قولىدا گۆرەيگە قويۇپ قويغان. بۇ نېمىنى ئىپادىلەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەيلى يەھۇدىيسى بولسۇن، مەيلى مۇناپىق بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۇشرىك بولسۇن، ھەممىسىگە ئوخشاش شەكىلدە ئىنسانچە مۇئامىلە قىلىشنى لازىملىقىنى بۇ يەردىن بىزگە كۆرسىتىشنى قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نازىل قىلغان ۋاقىت، نازىل بولغان ۋاقىتتىمۇ بۇ ناتونۇش ئادەم كېلىپ، «ئوقۇ! ئىقرا!» يەنى ئەرەبچىدە «ئوقۇ» دېگەن گەپ «ئىقرا» دەيدۇ. «ئىقرا» دېسە، «ما ئەنە بىقارىئ» دەيدۇ. «لىمازا ئەقرا؟ مەن ئەنت؟» نېمە ئۈچۈن ئوقۇيمەن؟ سەن كىم؟ دېگەن گەپنى قىلمىدى. ئۆزىنى تونۇشتۇرۇشقا تىرىشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچ قېتىم مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئاخىرىدا جىبرائىل، بۇ پەرىشتە، ناتونۇش ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى شۇنداق بىر سىقىپ، قاتتىق بىر سىقىپ قويۇۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشقا بىر ھەدىسىدە بۇ ۋەھىي نازىل قىلغان زاماننى ئاڭلىتىپ، شۇ ئادەم، يەنى بۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئادەم دېگىنىمىز ئادەم سۈرىتىدە كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا. شۇنداق سىققان ئىدىكى، مەن، يەنى نەپەس ئالالماي، بەلكىدە مەن ئۆلۈپ قالغان ئوخشايمەن دېگەن، ئۆلىدىغان ئوخشايمەن دېگەن بىر ھېسقا كەپ قالغانتىم دېگەن ھەدىسى بار باشقا بىر يەردە. شۇنداق قاتتىق شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىقىپ، ئۇندىن كېيىن قويۇپ بېرىپ، ئۇندىن كېيىن «ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق، ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم» دېگەن ئايەتنى ئوقۇدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇ ناتونۇش ئادەم نېمە ئۈچۈن سىقتى؟ نېمە ئۈچۈن سىقىپ قويۇپ بەردى؟ بۇنىڭ ھېكمىتىنى بىلىشىمىز كېرەككى، بىز باشتا دېگىنىمىزدەك، تونۇمايدىغان بىر ئادەم ئۇشتۇمتۇتلا، تۇيۇقسىزلا ئالدىمىزغا توككىدەك پەيدا بولاپ قېلىپ، ئۇندىن كېيىن سىزگە بىر گەپ قىلسا، «ئوقۇ» دېسە، يەنى ئوقۇمايدىغان، ئوقۇش يېزىشنى بىلمەيدىغان ساۋاتسىز بىر ئادەمگە «ئوقۇ» دېسە، نورمال بىر ئىنسان قانداق ھالەتتە بولىدۇ؟ يا ئۇ ئىنسان ھوشىدىن كېتىدۇ، ياكى بۇ ئىنسان، «بۇ ئالدىمدىكى جىنمىدۇ، شەيتانمىدۇ؟» دېگەن مۇنداق بىر ھېسقا چۆمۈلۈپ قېلىشى مۇمكىن. ئەقلىنى يوقىتىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن جىبرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرىنچى قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىقىپ قويۇپ بېرىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭ ئۆزىگە كەلسۇن. بۇ ئىشنىڭكى بىر چۈش ئەمەس ئىكەنلىكى، بىر خىيال ئەمەس ئىكەنلىكىنى بىلسۇن. بۇنىڭ ھەم ھەقىقىي، ئەمەلىي بىر پائالىيەت، چۈشىدە ئەمەس، ئوڭىدا بولغان بىر ئىش ئىكەنلىكىنى بىلسۇن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىقىپ قويۇپ بەردى. ئىككىنچى بىر ھېكمىتى بۇنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قۇچاقلاپ سىقىپ قويۇپ بېرىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ناتونۇش ئادەمگە قارىتا بىر ئىشەنچى پەيدا بولسۇن. ئىككىسىنىڭ ئارىسىدا بىر يېقىنلىق پەيدا بولسۇن ئۈچۈن. كۈنىمىزدىمۇ ئىنسانلار بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا قۇچاقلىشىپ كۆرۈشىدىغان ئىشلار بارغۇ. بولۇپمۇ ئۇزاقتىن كەلگەنلەر بىلەن قۇچاقلىشىپ، سىقىشىپ كۆرۈشىمىز ئەمدى. نېمە ئۈچۈن؟ يەنى ئۇ ئىنسانلار بىلەن بولغان ھەسرىتىمىزنى كەتكۈزۈش، ئۇلارغا بولغان مۇھەببىتىمىزنى تېخىمۇ بەك ئىزھار قىلىش، يېقىنلىقىمىزنى چىڭىتىش ئۈچۈن قىلىمىز بۇ ئىشلارنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق يېقىنلىشىپ، ئۇنى سىقىپ قويۇپ قويۇشىمۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر ئىشەنچ پەيدا بولسۇن. ئۇنىڭغا بىر يېقىنلىق پەيدا بولسۇن. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇنداق بىر زىيانكەشلىك قىلىدىغان بىر ئادەم ئەمەس ئىكەنلىكىنى، ئۇنىڭ زەرەر قىلىدىغان بىر ئادەم ئەمەس ئىكەنلىكىنى بىلسۇن ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سىقىپ قويۇپ بەردى. ۋە شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىگە شۇنداق كېلىپ بىر ئاز راھەتلىگەندىن كېيىن، ئۇندىن كېيىن «اقرأ باسم ربك الذي خلق» دېگەن ئايەتنى نازىل قىلدى. ۋە شۇنىڭ بىلەن بۇ ئايەتنىڭ نازىل بولۇشى بىلەن ئاسمان بىلەن زېمىن بىرلەشكەن بولدى. ئاسمان بىلەن زېمىن ئۇچراشقان بولدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەڭ كاتتا نېمىتى، ئەڭ چوڭ رەھمىتى يەر زېمىنىغا چۈشكەن بولدى. ئىنشائاللا، ۋەھىينىڭكى جەريانىنى، ئۇنىڭدىن كېيىن قانداق ھادىسىلەر بولدى، بۇ ھادىسىلەر، بۇ جەريانلارنى ئىنشائاللا كېلەركى پروگراممىمىزدا داۋام قىلدۇرىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ھاياتىدىن، نازىل قىلغان ۋەھىيدىن پايدىلىنىشىمىزنى، ئەمەلىي ھاياتىمىزدا ياخشىلىققا قاراپ ماڭىدىغان ئۆزگىرىشلەرنىڭ پەيدا بولۇشىنى، گۇناھلىرىمىزنىڭ ئەپۇ قىلىشىنى، گۇناھلىرىمىزنى ئەپۇ قىلىشىنى، ھىدايەتكە باشلىشىنى ۋە ئاخىرىدا ئۆزىنىڭ رىزاسىغا ئىگە بولۇشىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە مۇيەسسەر قىلسۇن، ئاسان قىلسۇن. كېلەر قېتىمغا قەدەر، كېلەركى پروگراممىغا قەدەر مېھمانلىرىمىزنى، قېرىنداشلىرىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئامانەت قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like